عالسلامة، مرحبا بكم على شان يوتيوب لا فالور ابسولو، شان فيها دي فيديو مواد علمية ولا مواد أخرى. الفيديو نتاعنا اليوم إن شاء الله باش يكون موجه لتلامذة مستوى بكالوريا اللي نتمنوا لهم النجاح والتوفيق. باش نصلحوا فيه ايفالياسيون كي كومبورت 13 كيستيون. بارتي الأولى فيها 7 كيستيون، والفيديو الثاني إن شاء الله باش نكملوا نصلحوا فيها لا دوزيام بارتي معنا بقية لي كيستيون. لا بروميير بارتي الكيستيون répondre par vrai ou faux avec justification. لهنا نأكدوا اللي justification ماهيش اوبسيون، معناها إذا كان نجاوب فري وإلا فو من غير جوستيفيكاسيون تحسب غلط الإجابة. كيستيون الأولى، لو بوان A de coordonnées A f de A est un point d'inflexion de la courbe de f, معناها courbe de la fonction f, si cette courbe admet une tangente en A qui ne traverse pas la courbe. لهنا ne traverse pas la courbe négation. نرجعوا للديفينيسيون نتاع بوان d'inflexion. Le point d'inflexion هو point اللي s'annule فيه le dérivé second، معناها f second de A égale 0 avec changement de la concavité. اش معناها changement de la concavité؟ معناها باش نعملوا جراف باش نفهموا بالباهي، نصوروا فيها جوست الكورب. لهنا سوبوزون هذا ريبير نتاعنا او اي جي، ريبير اوتونورمي. هذه لا كورب دو اف. شوفوا لهنا باغ اكزومبل في البوان هذا، هنا باش تبدل الكونكافيتي. اش معناها لهنا في البوان هذا بالضبط باش تبدل الكونكافيتي؟ معناها جينيرالمون هذا باش يكون بوان دانفليكسيون. اذا كان باش نصور البوان دانفليكسيون هنا نتاعي، لاحظ اللي هو يقطع الكورب في البوان هذا، معناها il ne traverse pas la courbe. هي غلط. ريبونس اش تجي فو كار نعمل جوستيفيكاسيون. نعاود معناها هذه جوست نصلح ديفينيسيون، هذيك الديفينيسيون ما هي غلطة. لهنا باش نعاود كل شيء جوست باش نبدل كي ترافيرس لا كورب، معناها باش تولي لي A de coordonnées alpha A f de A est un point d'inflexion de la courbe de f si et seulement si la tangente en A traverse la courbe de f اللي هي C de f. تعدو كيستيون ثانية. كيستيون ثانية كيف ديما répondre par vrai ou faux avec justification. f moins 1 prime معناها dérivé de la fonction réciproque de f de y variable y égale à 1 sur f prime de y fois f moins 1 de y. لهنا نرجعوا للكور، نعرفوا اللي f moins 1 prime de y égale à 1 sur f prime de f moins 1 de y، معناها f prime appliqué لل f moins 1 مش f prime fois f moins 1. لهنا تولي هذه غلط، خاطر فرق بين f prime de y fois f moins 1 de y فرق بينها و f prime de f moins 1 de y. donc réponse faux car صلحوها f moins 1 prime de y égale à 1 sur f prime appliqué ل f moins 1 de y. هذه définition نتاع dérivé de la fonction réciproque f moins 1 de la fonction f. On passe question الثالثة. Le dérivé de la racine énième de u de x. u de x est fonction égale à u prime de x sur n fois racine énième de u de x puissance n. لهنا باش نسهلوها على رواحنا، racine énième de u de x نبدلوها u de x puissance 1 sur n. par exemple racine carrée de u de x هي u de x puissance 1 demi. donc le dérivé de la racine énième de u de x égale à u prime de x fois n entre parenthèses multiplié par la racine énième de u de x puissance n moins 1 dérivé ينقص degré نتاعو. donc réponse faux car نصلح نكتبو الديريفي الصحيح. يعني الفرق الغلطة في الان هذه باش تيح الدوغري يولي n moins 1. quatrième question توا. La racine énième de a puissance n égale à la racine énième de a لكلها entre parenthèses puissance n. نفسروا هذه. racine énième de a puissance n هي a puissance n كلها puissance 1 sur n، معناها a puissance n fois 1 sur n اللي هي a puissance n sur n qui est égale à a puissance 1 égale à a، معناها هذه a.
تعادل ثانية هذه راسين انيم دو ا هي ا بويسونس ان سور ان الكل بويسونس ان باش تولي ا بويسونس ان سور ان فوا ان اللي هي ا بويسونس ان سور ان كي اي ايكال ا بويسونس ان اللي هي ا دونك هذه ايكال ا وهذه ايكال ا دونك صحيح جوز ايكال ا ثم ايكاليتي بيناتهم. نتعدوا للسانكيام كيستيون. La racine n fois p de a puissance p égale à la racine nème de la racine pm de a. هذه باش تولي لي a puissance p كلها puissance 1 sur n fois p اللي هي باش تصير سامبليفيكاسيون بالبي باش تبقى لي a puissance 1 sur n. هذه معناها هي a puissance 1 sur n اللي هي راسين انيم دو a. هذه راسين انيم دو a باش تعطيني. التعادل الثانية في الوسط هذه باش تولي لي a puissance 1 sur p الكل puissance راسين انيم معناها باش تولي الكل بويسونس 1 سور ان. في الاخر باش تعطيني ا بويسونس 1 سور ان فوا بي اللي هي راسين ان فوا بي دو ا. دونك غالطين ثم ديفيرونس بيناتهم. فو كار هذه راسين انيم وهذه راسين ان فوا بي يم دو ا. كيستيون 6. Soit f une fonction continue sur un intervalle fermé AB, l'intégrale entre A et B de la valeur absolue de f de x d de x est l'aire de la partie du plan limitée par l'axe des ordonnées, la courbe de f, les droites d'équation x égale à A et x égale à B. هنا نعملوا فيجور باش نفهموا بالباهي. supposons هذا الريبير نتاعي ريبير اورتونورمي بالطبيعة او اي جي هذه اي هذه جي هذه او. بدل الكولور باش نصورو كورب. الكورب نتاعي سيبوزون هذه الكورب هذه لا كورب دو اف هذه لا فالور هذه ا هذه بي باش نصورو دروات ايكواسيون هذه ودروات ايكواسيون هذه. الانتجرال اونتر ا اي بي دو لا فالور ابسولو دو اف دو اكس دي دو اكس هو هذا. شوفوا ليميتي بار شنو؟ ليميتي بار لاكس دي زابسيس اللي هو اكس ايكال لهنا ليكواسيون نتاعو ايكال زيرو. علاش؟ خاطر اف دو اكس موان زيرو لهنا اف دو اكس هي اف دو اكس موان زيرو. والانتجرال اونتر ا اي بي ولا كورب دو اف. دونك الغلطة وين؟ لهنا مش لاكس دي زوردوني لاكس دي زابسيس. ريبونس نتاعنا نصلحوها. هذا الكل الانتجرال هذا هو لا بارتي لير دو لا بارتي limité par l'axe des abscisses, la courbe de f et les deux droites d'équation x égale à a et x égale à b. Donc, fou. Donc, on a l'autre septième question. Soit f continue sur l'intervalle fermé AB, la valeur absolue de l'intégrale entre a et b de f de x supérieure ou égale à l'intégrale entre a et b de f de x dx. Là, on voit en général la valeur absolue de f de x باش تكون ديما اكبر من f de x خاطر نجم لهنا تكون حاجه بوزيتيف حاجه نيجاتيف ينقص ولهنا ما ينقصش. دونك لهنا سين دو لينيغاليتي هو الغلط. l'intégral entre a et b la valeur absolue de l'intégral entre a et b de f de x d de x est inférieure ou égale à l'intégral entre a et b de la valeur absolue de f de x d de x. هنا الغلطه سيني مقلوب. دونك فوق نصلحوا السيني. بان شاء الله نكونوا فهمنا البارتي الاولى فيها 7 كيستيون متعلقين بالكور. الجيستيفيكاسيون هي تري امبورطونت وبالنجاح والتوفيق. ما تنسوش بعد ما تكملوا تفرجوا تنزلوا على السابوني باش توصلنا الاقتراحات نتاعكم وتوصلكم فيديوهات جديده نتاعنا المفيده ان شاء الله.